چاچی دا جمعی پرز اتیا کرتا درود ہوئے سونا اتیا غفرت له ذنوب 80 عاما دا اتیاو کالو گناہونا بوتاو بخم اتیا زلا پر رسول اللہ مبارک درود شریف او حضور پاک فرمائی من صلی علی عند قبری سمعته کہ ما دا قبر خواہ سوکو درود ویدی اورم ومن صلی علی نائیا او چھ ما درود ویو دی لری دی ابلغته ما تا دا فرشتو پا ذریعہ رسی او حضور پاک فرمائی ان للہ ملائکتا سیاحین فی الارض دا پدید مکہ کی فرشتی چکرے لگئی یبلغونی عن امتی السلام او چه دا ما امت پا ما درود سلام وی ماتا را رسیگی رونو دا نن پس بکا خیری انش او یو بل حدیث کی سر ازی چه پا ما سوک یوزل درود شریف وی نو اللہ پاک لس گناہونا رجائی لس نیکیلی کی لس درجی بلندی دیر الوی فیدے دا مارو لا اس پٹولو کے بہتر درود ابراہیمی دی اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد او دا اللهم بارك دویم درود دی اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم